Un contact fréquent, je dis un contact fréquent مع le public, il faut qu'il يكون منهجي. منهجي. لانه premièrement, vous n'avez pas le droit à l'erreur, vous n'avez pas, parce que اي غلطه تحتسب عليك, اي غلطه طيحك. طيحك, oui. Donc il faut un côté d'intelligence في الفنان كذلك. Deuxième point, donc عندك la méthode. المنهجيه. الذكاء باش يجي الموهبه. تمكن ولا تحطي الموهبه لان الموهبه بالك لازم تسقلي الموهبه. الموهبه لازم تكون bien encadrée. لازم تكون انت مؤطره، هذا. نقولها باش تاطريها بالمنهجيه، بالذكاء، ويجي في اخر الاخر تجي التجربه.